سلام أملاخ نعخم يكون كبراتي حواتي كنت لمود مدب على عدا لمون سفر على فيديو مهاري إيو إلى زأمن كحيز لكم متسألقوا كساب مودة تامس هاي تصنحو قدامي فيديو نرأي حانتي أب تيك توك زور قبل دست بالفيديو رقيبة بزي أخا تمرت قحل فقلي دبل من تحديرنا مالتيو ناي أبراهام أفورك سنة أبراهام أفورك أماو تاسي بزح ندير زرب قلسب هقدف كثيلو موبلو قلسب قلقلقن دو على ينجر كايد بحال أبت هموت دنبرة ودي قليت أولو بخمي مويتو انتهي قات إمام قال حجي أبز أنا كحلفو الزلمة الاختلان مشالو إحنا تو منفس يعني سبورت خنصرح كم زلنا سبيشال محنباس زبهال نجر كن كإلا لنا بزعبها بحر خا بحري يوفر يملس كم زخون خنفلت الله بزعبها بحر أفلت أو زي بالناس قلنا أبيتش أي نخيد ما يمليو قتلنا خلي نايب على وراه فرق بز زود نجرنا زلو حجي يا مالي إيوه من دحين بس خلوه مالتي نسمع يومو رزارو ولا أماوتا نيروبي إلى أبراهام أول زجابي بوزح سب بوزح يزارو بولي حدا خبطهم كم تسبول خوت ساعة مع سلزخونك نتفت سامي خنسألو له نتسبسي أفتح مركب تعفر حيزكم عشان دبلعهم بوكس جيتار الله خميهم كيتكم نفتوتا وزي حاجة جلبة خمسة 10 minutes كابت دهلاكسي 10-15 minutes أتا دسيت نابنا بتشوفنا حجي درجة عصت الأوسي جلبة ما شاء الله مركب عباية كنت جلبة أنا أب مريت وريدنا مالتي حد صاريا بزح أو بقصيل بزح خطاي سيلن حد صار في الزخنة بتحنا مالتي حجي سخال خالق نخدم استمليسا وريدنا لنا مالتي أول سألنا كمان على فيديو ممكن نيرو خطاي تسألنا إلا أنا مثلا تاجيزي كملنا مهم جاء الله قال هراي أحمسنا ويسئلنا بقو كساين نقبر نايز غير نقري ناي ما حالته قد دايد ولا أنا إن شاء الله حاسب خلوا عجز كوفي لنا لنا أبزغ مزبل كيا معات مقلتي تاتينا تدله قاليش كابي دمتون ده يعني غير مكاي تازنا برد قن كنا ناوتينا قال شو إحنا أتو راهوا شماني راح جراب عيتنا كل التسوات كاوش تخيلهم نيرو بوزحات ስለዝኾነ ዘይፈ አይፈልጦም ይቶም ካልኦት እዚኣ ሕጂ ኣብኡ ክንሕምስ ኢልና ገለ ማይ የለን ትማይስ የለን ከድና ኸይድናስ ኣብዚ በቃ ትማይ ኣብኡ ፍትን ገለ እንዳቐረብና ምስ ቀፅና ሕጂ ራህዋ ዝብለካ ዘሎ ንስኹም ኣይትኽእሉን ኢኹም ሳብ ክትሕምስ ምስቶም ክልተ ውሽጢ ተኣቱ ንሕና ሕጂ እንዳቐረብና ንመፅእ ኣብዚታት ምስ ኮነ ሕጂ ጠጠው ንብል ማለት ኣብኡ ክንፍትን ገለ تخيل نيرك روح أوكي حوي حمبيس أنا قرب بفتن دبل كامبر بزح هيك كونكر روبيل خلني روبيل هيك ولا حنت روبيل هيك ولا هندبت يوتي ما يفرق بتصحيكم كي حاسو أبز قاعد بتصح عند أخذنا إلى بتصح معلهم كابزي أني وجن هذا تدخل تخون كات أكتم مالتي أيكون كابزي أدخل لا أنا ما ينقل كم أخذنا نقل حفيلنا بقى تمريت سينا أمبلي نحجي ما يحفيجيز بالأنا بالمريتنا أبيك خيد خل أبقى أجن حج شوك يخاطقونه أنا خيد له أبزن حبتي إحنا ما يصير كم يجري هندبتي أيضا بخمي كم زغنا جن كم أخوينا ما أنا العلاقة متى أتقو أبقى أخذ له جن كم زي ترى أخاس كل تخصتي با سنبادة رأي شو هندبتي حجي كم أتقاد ما هاي قبل أيام سن كتخاط خط والله قلت تصوت وي كوينه قالوا كوينه راهوا شعبني وكوينه أبدندس كوينه مسي أو نبلاد لنا مسي بقى تتصارتوا أنا يبحر السنة جينا يمدلونا أبتو قدي في مسي مسمرة النجارات قل لما أنا خاطر متساملة حجي كندير شعفتين كاس قبولكي تماي كتقالا قولوا وي كتبعصوا تماي كم شعو تقبري فنها كبديت بينا قرينا حيل خنير ودي خوينو حبيبي طيب قمتي ولا على خوين سوق يلو ذو السخمبر نورمال حجي مريض حسيني أنا سي زي كل سب نحكي ما تو ولا حنت أنا يتكلم عن بيسوا زياد خفت يا مرارة أشمع بدحريكم من دابلت مسمسة الصانع أنا مسرعت كام صانع كتات جميلة تخيل يا خاص تخيل يا خام وش تنام زي مسرعت الناقل ما تعرف سنبلا سخاني سنبادة مالتي خم أنا أسم بادت في إلا هو خامني ولد مسألة سي مليشة مس عوا مس بلنا وقول تاشم خينا تجربة خالد حزام مسألة زي بقى بدندس دلنا إيد مسلم دل حرم سكرب كاجن اوكي
أبزي أخنا جركا نبرها من روبيل نقدم موصو طليقهم نيم سو ما قدمهم كوينو طليقهم وقاتنا دينا قمت فلترطرنات ناسي الله سقى حجه خمس بحمس دلنا مسيلهم أنا نرهوان دارجا صم حزام موتيم نحناو أنا انتاي بلاس انتاي تبين خمس لبوادي ولا انتاي بقى تنشن كابانا يلل مالتي كن بتصحين خلنا بخمي نابو بتصحي هذا بخمي سابتصحي كم قلنا والله نقول الناس نحن وصينا مالتي أبزي كم يجي وصاني كله هايدنا واي عزيز قرن فتصامي يا حبيبي تايدي قبل دلي حبيبي مسيت الناس لزغونه مسيت ان قاعد سيلو انه يكون سي فتصامي فلطو سلدلقي ابراهام من روبيلن زي تانات كان ايش شيء كلت تربح بح سوم كم اسنا زين ورتم قلطيفهم ستيبو ابراهام انا حجي كم تازر اخوي كاني لي كمان حسيبه بس نقول نعرفته كن كيلا حنباسي حجيت الشوك سنبادي ولا راه ولا انت هنا الحين خبتوش متاس مسرأتنا سنبادي حجيت اسميدنا انا ونكو ودحين نقول لك كامبر كبير خاو خو صاي كله حجز ايضا املاق ነገር يزبلو ወይ كم تقول همزه زبلك ግን ያ ታጋጣሚ ያ ማለት بدي معلتو زموت سب يله بدي معلتو زولد سلازي يله ግን አውቅ ያحوي ابتانا يتاج اربح باح قدامي من يصطيل دمص طفي قال اي كمن يتدمص طفي كم يقلك اطفال اي تذكروا سخاون مش بعد ترى معد غنيركم تخون سب كنت حاز مليشنا خمسي كوموتات نير تاشم حاجه او ابتاز نبركوا ولا حنتي وطي يذكر دخل نبر ابا اسي هو كاب انت يطلع حبلك ايلي كاب تذكروا مغنياتو زي تاريخ لي ولودታት زحلف دحر زي تصحف تاريخ كا بوزح يزبحال بالاي تردي خن اذا فصاميختلعل كلا اسخا سلازنبركا باكل كابتو موصا معات سلازخونكا نخنعمو ايلي خسئلا خادلي انا تا فصامي خمي صلي مسيل كانتي بحري شعو مشت تغاتنا حدا غزي مبزحتهم عفر وي كا دقباص كعللو خا خلو انت يبلو حيلي يفطر يبحري خندبت اب عمت اكلت عمت يبلو وي كم حيل نيرو ودي بحري كمزي كم سينا له ناي بحري يبحال انا سمعكم كومتات اينبرون طراي وسيخو طراي تزمص انا بغرنا يلن ما ينبرنا سي صللني حفيل وايكم هينو انا كمي مخان داني كان سكاج قنت اخستات قمت طويل كخلو خندحلكم قاطيمكا ساعتها قبلت حجي كم غيرنا تا فصاميهم اغاطيما مالتي حلواتك اطفي خدو مش وصخه انا تملاس قبل لي سلازنبره صور بتاشم غيرنا ما يتستيو تاشم تملاس نيرو قال بخومتات قال ነገር يزي አይደለም كم تزبلكايو نعقوم كدحنوم وصيوم تنفاسهم نيرو دو شعو حجي كم زعلال سلازسمع نافت علال ياتوني ግን حديهم قديمو حديهم دحيرو يا تنفاسهم حليفو زبال ورس لزولي واحد كمي سخا حجي دبعلخا يلا خان دي خشعو دبعلخا فتي هيوتسي عمر خاطر في خلاها قلت تاي تذكر قرب تذكروا قال هو مسوطوكو معنا قالو فينتي امدلو خمس شوك يمدلو وفيلم بز قال كل فتاتي نوم شعو سي دمم كان تاع هوتيل اني راح نحكمنا عينت اجي انا شعو ابشكم زلو يم يغرمنا كومي ولا سمتا شميلو ابراهام كا تا خمس ابزي كستاينيرو ولا شو داس واي نبتا غزا مسو سودوم انا كله صلاه حيزنا جلس قالو شوك يمدلو الى مراغيمنا مالتنا هنا كيدوم حال مس مصاخناو تصعد حجي وتقيح ودس ميتو عريفي بلبل الى انا شعور حزو او يتنقلن نيروبي لو نيروبي كم زموته ግን ሰዲድና ማልና ንባጽ ሕጂ በቃ ናይሮቢ ላቁ ሓዘን ኮይኑ በቃ ድሕራይ ግን ካብኡ ምስከድና አብርሃምሲ ድሕንሎ ማለት ይገለ ተራኽና መንገዲ ከም ዝዓረፈን ገይሮምና አብርሃም ማለት አይበጽሐና እታ ረኸዋ ሽማ ሓፍትና ኸ ወጽያደ አምራው ወጽያ ምሳይኩም እንዳብላ ምስ ወጻኹም አውቂ ሓወይ ፈንጠርጠር ኢልኩም ልብኻ ጠፊእ ካሎ شعوقا بزعبهم كتحسبسي ناب منفسك تمليس كانوا ناب عمرها كاتاتو لو وتسم بعد ماتشم بلشم شعور خامس فلتنا نيروبي عندت
كمين بقول لك يعني حجي رأيو انتي أبزي حواتي بحري يوفر يملسي قال مش دبها النجار له بفلا أبزي بيتش قال إن حركيتكم يحواتي تنقى أكبر وحنبيسكم ليه تقولوا تهونكم مش هلوك ساب ما عند أهم لأكل قال أي تغيروا دنقتي ملي تمايسين لا على حفي بلي ترديهم لهم كم مش بهال بحرسي يوفر يملس بحري سفح حزو زنبر مريت قدي فوق يخيدي بحري دنقت كأنت يخون مسيلك يملسي تبحري تماي مالتي هجا أبزا حنبيس كده يتغلط هونكا كبيدي كومي أقات إمام دبلا كادو لو بعلا أبرا فوركي أبزي نعي حنت حتو الفترة لي أبرا فوركس حنبيس خيل يروغن مويتو إلو مو هجا حنبيسو دخل سب ولا تماي يملا ولا قال ملا هو تخيل دبل إمنت هالنا قلنا يمحلتو قداي كاد بحالا لو حجي مشالو أي مكحني انتهى قات إمون وفولت أنا قريلان نعي حجي حوي معبا حوي حنبيسو يخيل نيرو أبلان بيرو ساقن مويتو مستيوم 300 قنا سوات مالتي حنبيسو خل نيرو قن مويتو حنبيسوم ديكولو خادي حينهم 150 سوات دغونو قن داي حنبيسوم ديكولو خادي حينهم عجي ناي معلتو قدايا زي تردي خان سلازا حنبيسكا سلا تخلون كي تدحن تخليخا ترديهمني قن ناي بحري أفلوت أودي بالكاس إلكان بحري أي تخيت بفلاين أبكم زي بيتش قلا مور وشتي أي نقطو حنبيس نادين غلطوا هنا وشتي أي نقطو سنبادو اللو قلا ملي دحر تماي مسملقة كبيديو ترديهمني حجهم يقاتي مونو على أبرام فوركي تخوانا محنباس نلامد سبورت نفتو محنباس نحر تغلطهم كحاجة حاجة زي إن شاء الله أتليس هيوت كاخت دحن تقلي خاطر ترديهمني أنا عجي حنبيس تقلي تريني يخو ماس ميدا مالتين ناي دحريز يخو ناي كلمة طبقيري الدخل أب ديقا أسمراء تلاميدي هجي حافشو محنباس نلامدتهم محنباس دين خلق حرايدو زيان اشتي مخرق حلفو لكم إليه نقصل نحي زدان قصنا سبات من مخانم تفطريهم نقول سكو حقوس دي تسعر سبات اوي كم زيوم عين السبات مرة يمدن قصني مرة مغرياتو زي نسيلكم كل سكو حقوس لها كل يوم زمدرتو سبات قدفو مون السخا قدفو سخا سب تحممت دقس ساي اتي سماي مدر اندفتره እግዚአብሔር አምላክ ኢየሱስ ክርስቶስ ውን ሰብ ኮይኑ መጽዩ ኣብ ምድርሲ ኩሉ ሰብ ኣይተሓጎሰሉ ኣይ ዓመፀ ኣይ ሰረቀ ኣይ ሓሰወ ኃጢአት ኣይገበረሲ ወላ ዕውራት እንዳፈወሰ ወላ ሙኡታት እንዳተሰሲ ኩሉ ሰብ ከጠቃዕሉ ይምሽ ድግቦ እዚሲ ልኡኽ ኣምላኽ እዩ ኢሉሲ ኩሉ ሰብ ከጠቃዕ ድግቦ ሕማቅ ደይገበረ ግን ጸላእት ነይሮሞ ኣይገርመኩም ደቂ ዓዱ أزر أود تصرف عجيت إني قال لهم يناشوني رو حجي نيسوس كريستوس كخول سب يتحقق سلس ماني خانس خان عقا خول سب حقق سلكا سلازي أنا زيهم نقول سب كتحقق ستسعرو مرة كم تدنقصني وي كداهم يقوم برتم صونا قريلا نسخة وين نسخي نحنا خنقور زلنا حدا نقري علامة يهلونا على كل زين نقولكم علامة رديهمني عبز مدري انت خنقبرنا نبر زلنا انتهينا نقرن بقى نزع علامة حقات نبر تردي خلاها وانجيل تسفح حق تزارب يس إذا بمقبارك ده حرق سب إن حرالو كاب تقولوا تصبوكا حدا خلته جيجا رقيبو دي صلاكا دي قوامك هتلي اتقود داي ناتيو مغنياتو سبزي بتصلي يعوير له أملاخ يفوسو خابتناي تسأل منفس تردي غاني سلازي بفلاي أب سوشال ميديا واتيهم زخونة كتلتفو تدليو نقولو دي شكم مونكوب كلوك مالو تاني كويني ترفكم قزاقم تعطيكم كوفون قال سبات رأي حزم يوتسو دحر هو سب ناي سب تقاوم سبت أشعو يدمهم وانا أتا برازر قدفون دو نحر ناي سب نقفيتا دي تقبلتهم كا مونكوب كا سيفي احتريكون قدفون بعال موقو سابزي أطويلنا دلنا سلدين تصرف سلدين وارد أيقونا كندي مفر راح يدمتنا نعي كندي نقولو حسي جناب درجة لهم ترى دي خلي لعلى 10 عامات على السوشيال ميديا تطويل له كم تنعيد تسؤون السوات أنا مقدف كوني على السوشيال ميديا جن نعملخكو دي تقاوموا ده أنا عيمني وقدفني له بقى نتصرفين نتنعدا نقولو تشكم لبي دلنا أنا سلازي نقول سبك تحقق ستلالي سوات بجاهم تجاجي لهم كدهم يهم نقول سبك تحقق سيتغنى سبي بقى ردي خلي لا
كوفت الكون نمتى هذا خوفي لهم لكاي حنت مش نيرا حنت على نيرا تذكروا عليهم حد أبون ودنسي أدقي خلتي يوم تتعينهم خدوا نيرهم سي ده حارت هاي لهم أنتم سبعة هو كيف يكونوا نزاع أدقي كلتي يوم تسقيلهم ما إلهم ده حار كلتي يوم وريدهم كأحد تسقلس أنت رأيت حد عشوا حد بأدقي داخلس بأجرو خير هالو إلهم ده حار كخلتي يوم كأوريدهم أدقي نبينا قريفة ما تخيل نيراسي وايز يوم عشاتات كلت يوم رايو قديفو ما ادغي ديش سكلوا يلو انتاي مالتي زي زغبر كا غبر سب كومنت ما كاب ما دعرا يبلني لا اكيد لك له ياكا تفوتر يزبكا ولا بناي سايكولوجي 5% كل غزي تقامت لو يدبل جدن بكا ندغاتات انت حقسكا انت خوينو حقيزو بلخا قالت غبركا حجي كوم عين السبات له كل جزء دنقفوا كل جزء بقى مش الله فولت فايندر له ስለዚህ نعاتاتهم كساي يقبروهم كم زناقع قال مش الله بقى سحقوا كم زيتات مصاكم قال انا سحقي زناقع زيهم بتصرفون قال وي ما رايرفوهم بلوك كمان يقبروا لمنتاي مسيلكم اتناتي عود كري له ما تسبات اتناتي صبق ነገር كري له that's why انا دتصرفون قال بلوك አይገብሩምني سق يدبر لمنتاي كلوطو كمهارو ترديكمني سلازي نقول سكت حقو سقل يتغلني ما يتحسبوا بقى دغبر كغبر بلا كامو مش غادي خاوي يسوس تبلت كون كامو كل سب كتقعل كان لي كوم دبال يلا تقاومت لونا دغفت لونا نعين موغس حجي معت دفوتون سبات له معت فتوتي ام لونا على السوشيال ميديا صلات خالوني سلازي انا نخلت يوم تشكيمي ميد خيت نخلت يوم مالتي انا خلت يوم كاي يفكروا ما يتصلوني ولا انتم صلاتي سلازي كلها تراكم ممكن كوننا نقول سو قالك تحقوا سيتفوتون حرايو ازيا وسدوا سب ايكا مصراف وي سبيت خام مصراف انتي مالتي زفطرت كلتا 14 ماتيوس 19 5 افيسون 5 كلتيهم حدا سغا يخونو سب ايكا بون كبديو سبيت خا بان كودان فلي حدا سغا خونو املاح حدا يزبلهم كلتا ايكونو سلازم سبيت خان ابنت دونقورو الكاتا تعرف كايا اسا ميسس دونقورو اسا مستر دونقورو نسخي زي تقم سبعي كتعرف كيو اسو مستر زي تقم اسخي ميسس زي تقم بخالا ازراربا نسبيتو تصرف كونه نسبعي تصرف سبيتي دحر حدار نابر اسخي اخولا زخونه يكون ابل على سبيتو حماق قال زارب كون ابل على سبعي حماق قال تزارب امن لعل مدر بايدخون دولو ابل عليه راي زي كونه بتاع مستوعل مستمر عوت والكستو قاريصه سيت خستو اتبحال سخا مستمر اخي ود خستو قاريصو سبعي اقليتي زبحال كلنا اخر لازم مالبات وقطع اخونه بفرح خونه بسبات زربا سمعنا خونه ويتسمعنا خونه قلق الكنوت كلنا بتاع مي كنترول كنغبرو زغبا اندبتنا ناب راسنا سلازخونه زخونه خصارف كلها ابرس يا خايب زياده كل زي اخبل مثال 31 المجرشتا سبعي ندا تنقلعو خا اذا هل غزي خنوصينا تمليسو من ادوا دقخا صباح نسبيتها كصرف وان كنا شوان ترخيبكم اي تقطع سميعو مخايم نسب اي كها انت جنا كنا شوان كي سمعوا وان حبلا سمعكي بزو حي تقطع نعخ سميعو بخال ازاربا قلعه كتغبرو زرا كان برزمهار كيكون زغبرو ነገር ሁሉ አንደበት አብላል ሰቤትኻ አንደበት አብላል ሰው ያቁ ተጠንቆ this very serious issue shalom
نعو قلالي بقعته حفيز بي أبي كنسرح لنا نقولعو أب حقوس يحقوس لي خلاي قولع ما كم كم زين زعل أنت أبغى سمعوا لهم زي دمتزي كابنت مم تمجيس كان دحر معيد كايوم إيد كايوم كابدم تسوى مارك دحر إيد كايوم أوتوماتيكالي ترقصهم كبيديو تايسر حل مسيلكي تا مارك داوم تكون كلها تاشم كداوم كم تكون تجازا فضيو يسرحوا ماتماتيك نعوم قد فيهم without nothing جد أفتجزا الصم هاللهم سي نتجزا كرعات مخانو أفتجزا الصم هاللهم سي نتجزا حقوسكم ذو صخونه الصم كأدخلوا بتجزا صبوا كم يسمعوا بناد كم سبيوهم ماركت أقداس النوتة معزز دل تنقل لكم زوج من دنافو ስለዚህ ተኻላይክ መጽግቦ ቀዳማይ ተንጽና ግን ሚስ ካልኩሌሽን ከጋጥመና እዚ ቆልዑ መጀመሪያ ኣብ ሓጎሶም ምስራሕ ወላ ዝምሎ ደልና ሸው ነግረኪ እዚ ሃን ብሎ ሁን ብሎ ሄን ብሎ ሽየለ ሄለ ማእከላ ደሎ ደሎ ክንዕቅዎ ኸልዮም ንዓኻ ሰሚዖም ጥራይ ንዓኻ ሕጉስ ኻጥራይ ሃወር احنا ሽም ብሉጽ ናይ ኣምላኽ ሰብ ባርኾ ወስከ ኩሉ ግዜ ባርኾ ሓራይዶ እዚ ናይ እግዚአብሔር ሰቢ ኣነ ነጊረኩም ብሓቂ ይብለኩም ነው ሃዋራ ሕንሽም ሓሳዊ ኢዶ ከምዚ ዶ ገለ ትብል ሰብ ሰሊኻ ኣነ የማና ኢደ ኣይበካኒ እዚኣ ትፈልጡ ኣለኩም ክትነቕፎ ትኽእል ኢኹም ሽግር ደሎ ይኮነን ሓሳዊ ኢዶ ከምዚ ዶ ሽም ክፋእ ገለ ተጀሚርኩም ግን ድሰምዓኩም የለን በዛ ነፍሲ ኣነ ይሰምዓኩምኒ እረ ምስ ገለገለ ሰባት መገደ ይውን ፈልየ በቃ ብናይ ሃዋራ ሕንሽም ጉዳይ አይንሳ ማዕንና ደውልኩም ሰባት አለው ናይ እግዚአብሔር ሰብዩ ደላይኩም በሉ ተረዲኹምኒ ስለዚ ራእይዎ ትምክርታት ተጠቀሙሉ ኣብ ናይ ሓዳር ኣብ ናይ መንፈሳዊ ጉዳይ ብዙሕ ድሃንጽ ይደሉ ሃዋርያ ሕንሽም ማለት ቀሊል ሰብ ኣይኮነን እግዚአብሔር ምስክር ይብለካ ኣለኹ ኣነ ሃዋርያ ሕንሽም ክሕጎሰለ ኢለኩም ኩንድዛርብ ኣለኹ ደጋጊመ ነግረኩም ኣለኹ እዚ ክቡር ናይ እግዚአብሔር ሰብ ዝኾነ ብዙሕ ዝብላዕ ነገር ኣለዎ ኣነ ንባዕለይ ብዙሕ ድምሃር ካብቲ ትምህርቱ ብዙሕ ሓሳባት ተረዲሃኒ ቀሊል ሰብ ኣይኮነን ርእሲ ስለ ዝኾነ ኢኻ ብዙሕ ግዜ መዛረብ ድኸውን ፈልጥ ግን እንታዩ ከተነቕፎ ትኽእሉ ኢኹም ሓሳዊ ኢዶ ገለመለ ኣይትቕንእሉ ሃዋርያ ሕንሽም ኣይትቕንእሉ እግዚአብሔር ዘተስኦ ንምድርና እዩ ጌጋታት ክልዎ ኽእሊ ብዙሕ ድብላዕ ነገር ግን ደለዎ ናይ ኣምላኽ ሰብ ነጊረከ ኣነ ንሰብ እናቱ ክትበለካ ሽሕ ግዜ ፍተዎ ሽሕ ግዜ ፅላዮ ኣነ ሃዋርያ ሕንሽም ክረኽበኒ ወይ እሱ ከድንቐኒ ወይ ክሕጎሰለይ ደሊ ኣይኮንኩን እዚኣ ዝርዳእለይ ሰብ ሲና ኣነ ኣይደልዮም እዚኦም ናይ እግዚኣብሔር ሰባት ገለ ብዙሓ ንኽረኽቦም ኣይደልኒ ብማዕዶ ጥራይ ኣይደልኒ ንምንታይ ከተናኸፍ ኣይደልኒ ኣነ ምዚኦም ተረዲኻ ኣለኻ ከምቲኣ ዘለዋ በቃ ታጽብቕት ነገር እንዳወሰድኩ ክኸይድ ይደሊ ኣብ ቅድመ ኣምላኽ ይድብለካ ኣለኹ ወል ሓደ ኮንታክት ኣነ ኣይደልኒ ሰላመይ ክዕቅብ ይደሊ ግን ኣብኦም ዘለኒ ፍቕሪ ኣይቀንስኒ ኣብኦም ዘለኒ ክብሪ ኣይቀንስኒ እቲ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ዘቐመጦ ጸጋኻ ኣዝየ እየ ዘኽብሮ ስለዚ ነዞም ናይ እግዚአብሔር ሰባት ቤተ ክርስቲያን ኤርትራ ንዕቃቶም እያ ብፍላይ ሃዋርያ ሕንሽም ነቢይ የማነ ኣለዉ ካልኦትኩም ንኣሽቱ ጌጋታት እንዳኣረኹም ልቦም ሴርኩም ከተጥፍኦም ክንደይፈቲንኩም ኢኹም ኣይኮነልኩምን እዩ እዚኣ ተስፋ ቁረፁ ኣይሰልጠኩምን እዚኦም ናይ ኣምላኽ ሰባት ወላ ይጋገዩ ኣምላኽ ይፈትዎም እዩ ኣምላኽ ይሕጎሰሎም እዩ ንምንታይ ይሰርሑ ኣለዉ የስ እግዚኣብሔር ምስቲ ድሰርሕ ኩሉ ግዜ እዚኣ ሓዝዋ ምስቲ ድፍትን ምስቲ ፋሕተርተር ዝብል ኣምላኽ ብሱ እዩ ድሰርሕ ወላ ይጋገ ኣንታ ተዓዛባይ ኣንታ ሓማይ ጉደት ሰባት ነምፀኻ ሆ ትብል ግን እግዚኣብሔር ምሳኻ ኣይሰርሕን እዩ የስ እዚኣ ክትፈልጥ ኣለካ ስለዚ ሃዋርያ ሕንሽም ክቡር ናይ እግዚኣብሔር ሰብ እዩ ሓሳዊ ኢዶ ከምዚ ኢዶ ገለገለ ትብሉ ኣይንሰማዓኩም ኒና ንስኻትኩም ክፉኣት ተንኮለኛታት መፀለምቲ ኢኹም ኣይንሰማዓኩም ኒና እዚኣ ክትፈልጡ ኣደሊ ክቡር ነገር ብዙሕ ዘለዎ ናይ እግዚኣብሔር ሰብ ስምዕዎ ተቐበልዎ ሓራይዶ ንቐፅል ጥንቁቅ ቀፃዕ ነፍሱ እንታይ ማለት ርእሱ ዝገት ወይ መቕፃዕሲ እንታይ ማለት ካብቲ ደስ ዝብለካ ነገር ኩሉ ዘይምግባር ማለት ስጋኻ ደስ ክብሎ ኽእል እንታይ ትገብሮ ንስጋኻ ኮንትሮል ትገብሮ ትቆፅዖኖ
زي جزء يخون غالي زي ساعات يخون غالي زي أدلا يخون غالي ما انت يمثلكم بحلفي اب بوزيشن مش مصحه بزحنا قرنعها افيلبل بزحنا قرنعها انت سبات كقربوا الكاريدي يوم اقل قالينا بقى املاح زصوع غواسانا إيلهم لبهم سلازخفتوا لك كم زمصو تلكام كم تلكام كم زغورو تلكام كقبروا لك صاحب انت هتقبر لك كله مزميزك استاهل تقبر ايكورن انت هتكون لك قطع نفسه اي اللي كان الصخا ابت بوزيشن ذلا سب كتغلغل بر سبات عها خغلغلوها ايكون كان كاب حدا كوا انت يلوم سامي قال كبت خونا قال خونا قال ما كاب حدا يوصل ولا باولوس كوميزو كاب ولا حنتي حدا سبسي كم زحلي فلو ايه وي حنت معلت خمسه اغيرني سي አይብለንኒ ኢሉ ሲመካህ ጳውሎስ ሕጂ ኣብቲ ቦታ ኣገልግሎት ክትከውን ከለኻ ፍሪሊ ኣቬይለብል ስለ ዝኾነልካ ነገራት ስቑልካ ክስታይ ኣይግበርን ኣራ ነተገልጋሊ ክትሓልየሉለካ ነቲ ህዝቢ ክትሓልየሉለካ ህዝቢ ኣምላኽ ንዓኻ እንታይ ገይርካ ዘሎ በዓል ሓደራ ይሂብካ ዘሎ ጥንቁቅ ክትከውን ኣለካ ጥንቁቅ ማለት ህሩ ቢሉ ውሳኔ ዘይውስድ هو خيلو نجارات زي جبر هو خيلو أب زي ما نتابع زي نتب مالتي أب قداي كالوت سويلو طبلق زي بل حاسيبو مديتيت غيرو زوس مالتي باي زوي أب أقل قلت تاويكم أي توصل زخون أنا ديلي جبر أب حرق أنكم أي كحرقكم خلي نجار أب حرق أنكم أي توصل emotional كتكون كلا أتحساس بها بالانس دايكون مش حكي مش تعيك تري ولا يتغلى كتمزن ولا يتغلى ساز ديلي يقبروا أتصنفوا دحرسهم النراخ كحاس ولا give me time أول شو سامون قاعد تصلي تم آخرك أما آخرك خمسة خمسة كيزال بخمة يتحاسب واي حيش نمتا يتخالق سب أب إيموشنيل نعهاون كقصة سكاخيل نوع زي أسناد كاجيدة بخمس غري خادي خا الصغار زراي كدل تخلي زراي زدل سب نزل تقعلو تراح يزمخر ها حق نزل نقرو خا هذا ما خرزلك نو زي اجي كانت بزي اكبر بزي حسن زبلو حسابات يدلو خا لازم تنقم عندكم تاي مالتي حسابو له اقدم كم دي اتغيرس انت كونسيكونس كل واحد انت يسعبين كتمت تدخل نسبات كتقودهم تخيل كتقومهم تخيل معناته وسانينا ننوح فستاي زخيد تنوسنا حج نوسنا نجا نوح امباكت يزل بارخوسك نخيدون حونا انا نغيركم ايتا ناتي اغلغلوت نتوم زوصو يحوات كانتهم بتصقا املاخ دتغلصو اغلغلتي متببع مورال مهاب ازي تناتي اغلغلوت ترديخمني انا نغلغلت حواتي كسبر ايدلن كلعل كدقف زياده لي توديا جيغاتات اليوم كاب بفقري نقف 4 نتي كيدانا خاطهم اغزابير نمدري ارترا زتسو ناي املاخ سبي تقبلوه سئلكم نابتم غوربيتكم طراي ايتويو ام مدركم دتسوم سبات الله قولي حبلو رايوم زياد بلوكم دلو انا بقى ناشتو جيغاتات مسراخم سبات ايتنصغو سبات ايتغافو عشم سبات يتصلمو بقى ازيوم لا እግዚአብሔር سبات ايوم تقبلوهم زياد بلوكم كيدون حاونا غويتا يبارك بركتنا ثانك يو سو ماتش نغصل حدا سبات كم زخبلو دسمعكم اللهو سب حاتيات مسغبره بدل مسبدله باس نسخوي لحن زي بدحري زل شيطان دالو نعو يتحازلو دحان حسب نفسه كفسب بزغبرو غبري تطيق سمع عملك الله ايتحاسب سب بقال كونه بغبرو خونه زغبرو كله اب قرم منبر فرد خريستوس دويلو خفردل صحت الله نفسه كفسب بزغبرو تطيق
ሓላፍነት ኣለዎ ተጠያቅነት ኣለዎ he is accountable and he is responsible and he is accountable ዝገበርካ ጌርካ ትወፅእ ትመልቕ ከይመስለካ ትመልቁ ከይመስለኪ ንመልቕ ከይመስለና ስማዓታ ምድሪ ኤሮጳ ዘለኻ ዝስሓትካ ህዝቢ ኣብዞም ከንቱታት free will free thinking as you wish حق تزاماديو نعو خمو مسيل وانا اخا خمو مسيل كا بتزرد اكا خير النابلو زسحاتها اسمع بيتك رسالة تعمس ليلا نقول ليلا انت قبل ام حراي تقراواي تبل ارتراوي اوروماوي تبل تدالو عمطኛ بمالك عدا يكون بطرو سليم سعادات بالباريات واتو تبعتها نساي تبل وين نرس خابك بابا بوت املاخ بزح دبلع ነገር ይደሎም حق ይዛረው እዮም ኣብ ገለ ዳ ከም ገለ ሳይጸርፍ ገለ እንዳገበሩ እምበር ብዙሕ حقታት ይደለዎም ኣነ በዛ ነፍሰይ ይፈቶሜ ልበዩን ንዓም ይቀበሊ ትጸርፍታት ገለ ገዲፍካ ማለት እዩ ኩላትና ውን ኮሙ ንኹን ከምዚ ካብ ሰብሲ እቲ ዘድለይና ንወስድ እቲ ዘድለይና ከንገድፎ ተረዲኹም ንለኹም ካብ ነቢይ የማነ ደድለይና ንወስድ ዘድለይና ንገድፍ ካብ ሃዋርያ ሕነሽም ደድለይና ንወስድ ዘድለይና ንገድፍ ከምዚ እንድሕር ኮይና እግዚአብሔር ክሕጎሰልና ኣሕዋተይ ኩሉ ግዜ ነቐፍቲ ኩሉ ግዜ ተቐበልቲ ኣይንኹን ቆምቲ ተጸላእቲ ቆምቲ ደገፍቲ ኣይንኹን ኣነ ዘይድብለኩም ኩሉ ግዜ ኒውትራል ኩኑ ባላንስ ሓሉ ተረዲኹምኒ ጽቡቕ ናይ ሰብ ኣይትደምስሱ ኣብቲ ጌጋ ኣብቲ ጽቡቕ ክትብሉ ክትክእልለኩም እዚኣ ክብለኩም ደሊ ንቐጽል ጎይታ ምስ ተቐበልኩም ሽግር ብርታዕኩም ዶ ይውሕደኩም በቃ ሲ ኮሚት ሕጂ ትፈልጡ ቤተ ክርስቲያን ሰብኮ ጸንሐት አካይዳ ታሰብ በቃ ከምዚ ጽቡቕ ክታውን ተገለገይሩ ዋ አምላኽ ባሪ ሆን ሃሌሉያ ዋው የስ ጎይታ እንተ አገለ ፈተና መጥያ ድማስ አይ ገለ መርገም አለው አዚያ ዘይ ጸረይ ናይ ጀነሬሽን አለዋ ረግመዶ ክርስትና ግን ናይ ፈተና በፈተና ጀሚርካ ብምንታይ ትውዳ ክትፈልጡ ኣለኩ በፈተና ጀሚርካ በፈተና ትውዳ ግን ተዓወት ናይ መኒ እስከናተ ይስከበሉ ሲምፕ ናብ ጎይታ ዘመጣናላ ሰዓት አፈተና ናአትኹም ዘለና ክትፈልጡለኩም አቱም በብዙሕ ፈተና ተሓዘለኩም ንኣምላኽ ክብርሃብዎ ናብ ሓቂ ንረኩም ዘሎ ኖ ማተር እንታይ ዓይነት ዝወለኩም ከይመስለኩም ዝተባላሸኩም ከይመስለኩም እግዚአብሔር ናብ በረኽ እንደገና ደይበኩም ዘሎ ግን how to maintain ነቲ መከራ ከመይርኩም ሒስኩም ኣለኹም ግን አትጉዳዩ መከራ መፂን ቸርች ተኩሩ መከራ መፂን በቃ ተጉሩምሩሙ መከራ መፂን በቃ خلاص እዚኣ ከተፈታሐት ጾም ጸሎትን ኮለን ነ መከራ መፅኩም thank you jesus ኢልኩም ጥራሕትኩም አገልግሉ ባዕሉ እንዳረገፈ በቃ ክትርስዕ ውለ ፈተና ምሽ ነይረ አክትሉ ሓደ ማለት ክገርፈኩም the moment ፈተና ምስ መጽ ምስኡ ክትቃለስ ጀምርኩም ሰዓት ሒዝኩም ክኸይድ ኣብ ሓበሻ ረአይዎ ፈተና ዘለዎ ሰብ ቸርሽ ይመጽል ኣብ ሓበሻ ረአይዎ ፈተና ዘለዎ ሰብ ኣይመስግን ኣብ ሓበሻ ረአይዎ ፈተና ዘለዎ ሰብ ርእሱ ይደድንን ማቱ እንታይ ዝፈልጥ እሱ በቃ አጋንንቲ እምሆም ዝገብሩን ዘለው በቃ خلاص አምላኽ ንዓይ ገምዝገ ገለስ አሎ መርገም ገለስ በቃ ርእስ ዘትሕት ነገር ማለት ጎይታ ግን ራእዩ መጀመሪያ መንፈስ ቅዱስ ተቀበና በሒዝዎ ኸይዱ ናብ ፈተና ናብ በረኻ ብመክፈተን ብሰይጣን በቃ ኢየሱስ ተቀበልከስ በቃ ነፃ ይኸና ፈተና ያህዳት ካብ ፈተና ዝዓርፈ አማኒ በቃ ኣብ ገለ ነገር ገለ ኢረር ፈጽምልዎ ገርሞ ኣብ ፈተና ትሕጎሱ ትከለኩም ብፈተና ተዓገሱ ኢና ባይልና ኣብዚ ምድሪ ዝነቶም ብጎይታ ዘለው ድማስ ክስጎጉኦም ያትብል ከመይ ገይሩ ሰይጣን ንዓኻ የጨነቐካ ድማ ይፈልጦ እዩ ነቲ ኩሉ ጭንቀት ግን ከመይ ክትፃወርካ ትኸይድ ናትካ ኣተሓዛግን ወሳኒ ወይ ክትወድቕ ኢኻ ወይ ድማ ክትዕወት ትኽእል ኢኻ ናትካ ኣተሓዛ ወሳኒ ነቢይ የማነ ብሩኽ ናይ ኣምላኽ ሰብ ኣነ ሰባት ብኸመይ ድፀልኦ ነዚ ኣነ ይፈልጥኒ እዚ ሲ መዓት ክቡር ሓሳብ ዘለዎ ኮይ ነቢይ የማነ ማለት ሲ መዓት ዝብላዕ ሓሳብ ዘለዎ ኮይ እቱም ሰባት ኣነ بأونة يدبلكم مالتي كوين إحواتي النبي ما نخحقوسلي قال يكونن مالت إحوات أبت تصبق نمنتين عادي نبل أبتا جيجا حرا جيجا سك نبل نبي ما نوحد حدا جيجا تاتلو أولو قر أيوه مخازخة دبل عزرة بخار أيوه بزحجي حقي زي حجسي تكتوت على أدخل ما تحف كل استايدي دبل
እትድተዋሃብኩሞ ጸጋሲ ብኡ ክትኣምኑ ጥራሕ ደይኮነስ ምእንቱ መከራ ክትቅበሉ ኢኹም ሽብ ያ ክርስትና ናይ መከራ መገዲ ከምዚ ሰባት ከጣቕዑልካ ከንጨብጭቡልካ ጥራሕ ኣይኮነ ስለዚ ነብየማነ ኣነ እንታይ ድገልጾ ቤተ ክርስቲያን ኤርትራ ደይተረዳእቶ ሰብ ኢለ ድገልጾ ኣይተረዳእኹሞን እዚ ናይ ኣምላኽ ሰብ ኣይተረዳእኹሞን ጌጋታት የብሉን ኣይብለካኒ ኣለዎ ኣብ ኣዘራርባ ይጋገ እዩ ሓደ ሓደ ፐርፌክት ኣይብለካኒ ፐርፌክት ኣምላኽ ጥራሕ ይደል ተረዲኻኒ ኣታ ዝግና እግዚኣብሔር ሰቢታ ኣታ ዓይንትኹም ክፈትሳ ወይ ቅንእተ ደይኮይኑ ሕስድና ተደይኮይኑሲ ነብየማነ ድሰርሖ ደሎ ስራሕሲ ብዓይንኹም ትርእይዎ ኣለኹም እኮ እግዚኣብሔር ከኽብሮ እውን ትርእይዎ ኣለኹም ስለዚ ኢቨን ገለገለ ኣገልገልቲ ኣምላኽ ኣብ ልዕሊ ነብየማነ ፍሉይ ቅንእን ጽልእን ኣለኩም ግደፉ በጃም ግደፉ ሓውኻ ተባሪኹ ሓውኻ ጥሒሱ ሓውኻ ተሳጊሩሲ ደይትሕጎስ እንዳለካ ኢኻ ትቐርኣሉ ነብየማነ እንድሕር ተባሪኹ ነብየማነ እንድሕር ምድሪ መሊእዋሲ ንዓይ እንታይ እየጉድለለ ኣሕዋተይ ስለዚ ቅንእስ ጽቡቕ ኣይኮነን ኣጆኻ ኣብ ጎንኻ ኣለና እዚኣ ግደፋ ገለገለ ይድበሃል ምራትም ሕወተይ ስብር ሕጂ ትርኢኻ ወላ ገለገለ ኣገልገልቲ ኣነ ጻዕዳ ክዛረበኩም ንነብየማነ ተቐንኡሉ ኢኹም ኣይተሓዙለይ ብትኽክል ተቐንኡሉ ኢኹም ትጸልእዎን ትቐንኡሉን ኢኹም ምክንያቱ ብኩሉ ተባሪኹ ነብየማነ ብናይ ትምህርቲ ዓለም በሎ ብቢዝነስ በሎ ብኩሉ ስለ ተባረኸ ቅንእ ሰይጣን ኣላዓዒልልኩም ትጸልእዎ ኣገልገልቲ ኤርትራውያን ኣለኹም ተፈወሱ ሓውኹም እዩ በቃ እግዚኣብሔር ኣውፅይዎ ኣሎ ብኩሉ ነገር ምሽ እግዚኣብሔር ሰብ ሂብና ኢልኩም ኣመስግኑ ንምንታይ ተቐንኡሉ ኣታ ሓደ ግዜ ጻዕዳ ምዝራብ ጽቡቕ ልክዕኹም ክነግረኩም ኣይተቕንኡሉ በቃ ንምድርና እሰይ ኣምላኽ ሰባት ሲኢልና ኢልኩም ተሓጐሱ ገለገለ ኣገልገልቲ ሲ ጽልኢ ቅንእ ትርኢ ኣሎ ማለት እዩ ኣይተቕንኡ በቃ ተረዲኹም ነገልገልቲ ሕቆፉ ነርእየኩም ኣለና እታ መገዲ ማለት እዩ ነብየማነ ሃዋርያነሽም ኪዳነ ገለ ኩሎም በረኸት ራእዮም ብፁዕ ኣምላኽ ድኻም ክለዎም ገለ ክእሊ በቃ ጸልየ ኣሎ ካብኡ ሓሊፍካ ሽም ኣይተጽልም ተረዲኸኒ ስለዚ ነብየማነ ብሩኽ ናይ ኣምላኽ ሰብ በረኸት ናይኻ ቀጽል በርትዕ ብዙሓት ፈተውቲ ለናካ ኣጆኻ ንቐጽል እግዚአብሔር ለተራቡ ሰዎች የሚሸልማቸው ገንዘብ አይደለም፣ ዝናም አይደለም፣ ፎቅም አይደለም፣ መኪና አውሮፕላንም አይደለም። ራሱ የኔ ሽልማት ራስ ሁንልኝ፣ አንተ ሁንልኝ። የኛ ልዩነት እኮ ባህር መክፈላችን አይደለም፣ ድንቅና ተአምር መሆኑ አይደለም። የኛ ከሌላ ህዝብ የሚለየናል ያንተ ከኛ ጋር መውጣት ነው። ከኔ ስለ ሙሴ እያወራው አይደለም። የኔ ልዩነቴ እኮ ያንተ ህልውና፣ ያንተ ጠረን፣ ያንተ መዓዛ፣ ያንተ ሽታ፣ ያንተ ክብር ነው አለ። 100% ደህንነት በማን የተፈጸመች ነች? በአብ በወልድና በመንፈስ ቅዱስ የመለኮት ምስጢር ስራ ምክር የተፈጸመች ነች። በሐዋርያት የተሰበከች ነች። በእኛ ደግሞ በዓለም ሁሉ ተሰብካ የተቀበልናት ነች። በኃጢአታችሁ ሙት ነን አለውበት እጅ ምናምን አይባል። እጅ እንዲህ አይወጣም። እጅን እንዲህ ስታወጣ እግዚአብሔር እስቲ እዛ ጋር እጅ ያወጣው ተናገር አይልም። መጽሐፍ ቅዱስ ውስጥ እጅ ሲያወጣ ወደ ኋላ የተመለሰ ሰው አለ። ታውቁታላችሁ። ይሁዳ ከተማር ሁለት ልጅ በመሲሁ እድል ፈንታ ውስጥ ሊገባ የመጀመሪያው ልጅ እጁን አወጣ እናቱ ስትወልዱ። ወዲያው ወላጆቹ የበኩር ልጅ እሱ ነው ብሎ እዚያ አውራጣቱ ላይ ክር ሲያስሩ መለሰው እግዚአብሔር። ልጁ ተመለሰ። ማን እንደሳበው እኛ እናውቃለን፣ አዋላጆቹ አያውቁም። ነው ከመሲሁ ጋር እጅ አውጥተ የለም እኔ ነኝ ምረጠኝ። ኖ ምረት ለወደደ ለሮጣ አይደል ግባ ተባለና ሁለተኛው ወጣ። ሁለተኛው እጅ ያወጣ በመሲህ ግንድ ውስጥ ገባ አልገባ ጣጣ የለው። መሲህ ዶንት ኬር ለጥ ብሏል። ምረት ለወደደ ለሮጣ አይደል ከሚምር ከማን ነው? ከእግዚአብሔር እንጂ። ሮሜ 9 እንዳትረሳ። ልጆቹ ገና በማህፀን ሳሉ የሚል ጥቅስ ለምዚህ ማንንም ሰው እንዲያ ትመለሳል። እጅን ሰብስብ ነው የሚል እግዚአብሔር። እዚህ ጋር አስቲ ጥያቄ አለኝ ማለት ይሄ በእምነት ድናችኋል ሲባል ግን ኃጢአት እጅን ሰብስብ እና ስቦን ያስገባቸው። ሁለተኛው ወጣ። ያልፈለገ ያልተዘጋጀ ምረጠኛ ያላለ ምርጫ ውስጥ ያልተሳተፈ እኔ ያለሁበት ያላለ ልጅ ወጣ። አዋላጆቹ ራሱ ደንግጠው ፋሬስ አሉት። ለምን ጥሰ ወጣ አሉት። ስርዓት የለም እንዴ አሉት። ምንድነው ጥሰ ወጣ አሉት። ያ ሰው እኔ ነኝ፣ ያ ሰው አንተ ነው። እናንተ እዚህ ለመምጣትና ለመዳን ምን ነበር ያረጋችሁት አስተዋጽኦ? አቤት ያዋጣችሁት መዋጮ አንድ ነገር ብቻ ነው። ምን? ኃጢአታችሁ
ከኢየሱስ ባህሪ የሚገርሙኝ ልንገራቸው። ይሁዳ ሌባ ነበር፣ ግን ገንዘብ ያዥ። መጽሐፍ ቅዱሳችን ላይ አንድም ቦታ ኢየሱስ ይሁዳን አንተ ሌባ ማላቅ መሰለ ወንበዴ አንተም ብሎ ገንዘብ ያዥ ብሎ ታያቅ። የመጨረሻውን ራት ሲበሉ ሁሉ እናንተ አንዱ አሳልፎ ይሰጠኛል ሲል ማን ነው እኔ ሆን ምናምን ተባባለው እንጂ ይሁዳ መሆኑን ሁሉ አያውቁ። ሰድቦ ታያቅ፣ አዋርዶ ታያቅ፣ ከሌሎቹ የተለየ ነገር አድርጎለት ታያቅ። እግር ሲያጥብ እሱንም አጥቧል፣ ሲልካቸው እሱንም ልኳል። ምን አይነት ፍቅር ነው ኢየሱስ! አብርሃምና ሎጥ አብረው ይኖሩ ነበር። በግጦሽ ምክንያት የአብርሃምና የሎጥ እረኞች ተጣሉ እና አብርሃም ጠራው። ኦ ወንድሜ፣ የኔ በጎች ያንተ በጎች ናቸው፣ እኔ እናንተ ወንድማማች ነን፣ እርስ በርስ እንድንጣላ አልፈልግም፣ ስለዚህ ከኔ እንድትለይ እለምንሃለሁ አሉ። እና አብርሃምና ሎጥ ተጣሉ ማለት ሰማይ ተዘጉ ማለት ነው። ያውቀዋል አብርሃም። እና ራእይ እንዳይጎልበትና እድገትና ጥራቱ እንዳይቀንስ አብሮት ከሚኖረው ከሎጥ ጋር ፈጥኖ የመንፈስ አንድነት ይጠብቅ ታያላችሁ። በስተቀኝ መሄድ ነው የምትፈልገው፣ ሂድ ትችላለህ። በስተግራ መሄድ ነው የምትፈልገው፣ እፈቅድልሃለሁ፣ ግን ካንተ ጋር መጣላት አልፈልግም፣ እባክህ ከኔ ተለያለሁ። አብርሃም ሎጥ እንዲለየው የፈለገው እንጀራውን እንዳይካፈለው አይደለም፣ ርስቱን እንዳይካፈለው አይደለም። ግን ሎጥ ትንሽ ስጋዊነትና ምድራዊነት ስለሚያጠቃው አያችሁ፣ ከአብርሃም ጋር ከተጣላ የሰማይ መስኮት እንዳይዘጋበት ሲጠነቀቅ ነው የምናየው። ሎጥም አይኑን አነሳ። ከመጥፋቷ በፊት ሶዶም ገሞራ እንደ እግዚአብሔር ገነት ነበረች፣ ምርጡንና ዋናውን ወስዳለሁ አሉ። በጣም ጥሩ አሉ። ራእይ እኮ የተሰጠኝ እኔ ነኝ አይደለም? ከኡር እኮ ወደ ከነዓን የመጣሁት እኔ ነኝ። እኔ እኮ ነኝ በታላቅ የምበልጥህ እና እኔ ነኝ ዋናውን መምረጥ ያለብኝ አላለውም። አንተ በሰላም ውሰድ እንጂ ከኔ ጋር ሰላም ከሆንክ ውሰደው መሬቱን አለ። ሎጥም ከአብርሃም ሲለይ እግዚአብሔር ተገለጠለት ይላል። የሚገርም ነው። ያደረገው ድርጊት እግዚአብሔር ማህተም እንደመምታት ሊሆን ይችላል። ይሄ ያየኸውን አራቱን ማዕዘን ሁሉ ላንተ ሰጥሃለሁ፣ እኔ እንደ ከዋክብትና እንዳሸዋ አበዛሃለሁ እያለ እግዚአብሔር አብርሃምን መረቀው። ሎጥን ግን እንደዛ አላለውም። በእውነት ከወንድሙ ጋር በጓዳ ውስጥ ያለውን ግንኙነት ሲጠብቅ ሊሆን ይችላል። እና ከሰዎች ጋር ያለን መልካም ግንኙነት በፍጥነትና በጥራት ለመብዛትም ላለመብዛትም ምክንያት ሊሆን ይችላል። ምናልባት አንዳንዱ ሰው የተጣላው ሰው ሞቶስ ቢሆን እንደ አብርሃም በህይወት ካለ ቶሎ ታረቀዋለሁ። እንደ ቃየል እንደ አቤል ሞቶስ ቢሆን በእኔ ምክንያት ሰው ሞቶስ ይቅርታ መጠየቅ የማትችሉት ሰው ይብናል። እግዚአብሔር እኮ ድልም ይሰጣል ለዛ። ቃየል ወንድምህ አቤል ወዴት ነው? ቀናው ፊቴ ጠቆረ እና መስዋዕቱን ስለተቀበል ተናድጄ ገደልኩት፣ እባክህ ይቅርታ አድርግልኝ፣ አለቀ። አቤልን ይቅርታ አድርግልኝ ማለት አይችልም፣ ኦልሬዲ ሞቷል። ግን የሰማይ አምላክ ፊት ንስሐ ቢገባ ህይወቱ ይለመልም ነበር። እድሉን አልተጠቀመም ቃየል። እኔ የወንድሜ ጠባቂ ነኝን አለ። በጓዳ ከወንድሙ ጋር ሰላም አልነበረምና እግዚአብሔር ረገመው። ቃየልን ከእግዚአብሔር ፊት ወጣ፣ በመንከራተት ኖረ። ከተማ ሰራ፣ የከተማይቱን ስም ሄኖህ አላት። ሄኖህ ማለት መንከራተት ነው። ልጅ ወለደ፣ የልጁንም ስም ሄኖህ አለው። ምን ማለት ነው ሄኖክ? መንከራተት ማለት ነው። እዚኣቶም ከዓ ደስ ዝብሉ ናይ ኣምሓርኛ ሰበኽቲ እዮም ኩሎም ርኢኻ ኢኻ። በዓልቲ ኣምራ ተረቀ፣ ዳዊት ፋሲል፣ ቄስ ትዕግስቱ እግዚአብሔር ድባርኹም ሰባት እዮም። ኣነ ኣዝየ እድፈትዎም። ያ ጎይታ ዘመኖም ይባርኽ። ናይ ብሓቂ እቲ ድምፆ ዝነበሩ ሓሳብሲ ድብላዕ እዩ። ሪኢኹም ሪኢኹም ደስ ዝብል ሓሳብ እዩ ማለት እዩ። ሓንቲ ናይ መወዳእታ እስካ ክጋብዘኩም። እንደ ተላከ ህዝብ ተልኮ ያለው ፈጠን ፈጠን ያለ ፎከስ የሆነ ጊዜ የሌለው በየመንገዱ የማይቆም የተላከ አይነት ህዝብ አለ። ዘና ብሎ የሚኖርም አለ። ቸርች ውስጥ ዝም ብሎ በቃ የሆነ በቃ የሚያስገርም የመሰለው ነገር ሁሉ የሚያስገርመው ፈዘዝ ብሎ የሚኖር ነቃ ያላለ ፓሽኔት ያልሆነ እየተለመነ የሚሄድ እየተለመነ የሚጸልይ እየተለመነ ፕሮግራም የሚመጣ እየተለመነ የሚመሰክር እየተለመነ በቅድስና ለመኖር መከራ የሚበላ በግናም ዘና ያለ ከተሳካ ተሳካ ካልተሳካ በእናንተ አነጋገር ማካብድ አለ። የተላከ የማይመስል በመንገድ ላይ የምታያቸውን ሰዎች ከሁለት የከፈላቸው ነገር ተልኮ ይባላል። የመጀመሪያዎቹ አላቸው የሆነ ነገር ቆም አድርገህ የት እየሄድክ ነው ብትለው ስራ ደርሶብኝ ነው ምና ይላል። ኦር እናቴ የሆነ ቦታ ልካኝ ነው ምና ይላል አለው። በቃ የሆነ ፐርፐዝ አለው። ያኛውን የት እየሄድክ ነው ብትለው የለው። ስለሌለው ብዙ መድረሻ አለው፣ ብዙ መቆሚያ አለው። የመጀመሪያው ፎከስ ሆኖ ይሄዳል። ወንድሞች እናቶቼ፣ የኔና የእናንተ የመጀመሪያዎቹ ክርስቲያኖችም
እኛም አሁንም የእግዚአብሔር ሕዝብ ባይ ኔቸር የመጀመሪያዎቹን አይነት አኗኗር እንዲኖር የተጠራ ነው። ለምን? የእግዚአብሔር ሕዝብ የመጀመሪያ የምትይዙት ፖይንት ኢዝ የተላከ ነው። የተላከ ነው። ስለዚህ በየመንገዱ የፈለገውን እንዲያደርግ የተጠራ ሳይሆን የተላከ ነው። ሚሽንስ የምንለው ማለት ነው። የተላከ ሕዝብ ነው። ምን ማለት ነው? መልእክት ተቀብሎ እየሄደ ያለ ነው። we have a purpose በዚህ ዓለም ስንኖር we have a purpose በቃ የሆነ መልእክት አስይዞ ልኮናል። ክርስቲያን ሆኖ ያልተላከ የለም። ጌታ ኢየሱስን ያመነ ሁሉ ተልኳል። ክርስቲያን is missional የተላከ ነው። ምን እንዲያደርግ? የኢየሱስን ሥራ እንዲያስቀጥል። በምን? ምስክሮቼ የት? በኢየሩሳሌም፣ በይሁዳ፣ በሰማርያ እስከ ምድር ዳርቻ ድረስ። እምበር በል ኣሕዋተይ በዚ ክንውድ መደብና ዝማ ወንጌላዊ ሙሻኻ ብዛዕባ ቅድስና ዝሰብኽ ንፉዕ ሰባኻይ ተጠቐሙሉ። ጎይታ ይዕዚዝ ይባርኹም። ከምቲ ልሙድ መዝሙርና እናሰማዕና መደብና ንውድ ሰለኹ አምላኸይ ናባኻ ብምሉእ ልበይ እግዚአብሔር አምላኸ ቦይ ናባኻ ቀሪበ ኣለኹ ኢየሱስ ምሳኻ ምዃን ይሕሸኒ ተመሊሰ ኣለኹ ናብ ቤትካ ኢየሱስ معطو محرتك كفت لي تمليس علغو كبد لي حاتمك تقبلني نابلكو يسوع لبي فطر لي منفسيك حدث قدمي قدك كنبر نابخا يسوس كملس كابيت كاوتي أرحيق خيدي بتناي عالم فتوات لبيت وسيدي عزيتك ما قدي كنديتك كراتتكو عبت قدوس فقرغا أرحيق غيدت أفاكو معتو محرتك كفت لي تمليس علغو كبد لي حاتمك تقبلني نابلكوا يسوع لبي فطر لي منفسيك حدث قدمي قدك كنبر نابخا يسوس كملس ኃጢአተይክ ኣብ ቅድሚኻ ቀሪበ መፅለኹ ጎይታ ካብ ልበይ ተጣዒሰ ምርኮይ ክትመልሰለይ ብልቢ
ዓለማዊ ጸጋኻ ሓዳስ ሕይወት ክውን ማዕጾ ምሕረትካ እፈተለይ ተመሊሰ ኣለኹ ካብ በደለይ ሓፂብካ ተቐበለኒ እናበልኩዋ ንጹህ ልቢ ፍጠረለይ መንፈሰይ ክሕደስ ኣብ ቅድሚ ገጽካ ክነብር ናባኻ ኢየሱስ ክምለስ ካብ ገጽካ ርሒቐ ናበይ ክኸይድ ኣምላኸይ ኢየሱሰይ ክብረይ ኢኻ ኣይትፍለኻ ጎነይ በቲ ዝፈሰሰ ክቡር ደምካ ኢየሱሰይ عبساي كله أرحبك بسباني معصو محرتك كفت اللي تمليس عليه كبر لي حاتبك تقبلني ንጹህ ልቢ ፍጠረለይ መንፈሰይ ክሕደስ ኣብ ቅድሚ ገጽካ ክነብር ናባኻ ኢየሱስ كم تطفو ودي نبغات تمليسي بحدش تسفى لبي حديسي امون فطاريها قالك عايت عطفون نزتسبر لبي كتو عايت نعود معصو محرتك كفت اللي تمليس على كبر لي حاتبك تقبلني نالكوا نصوح لبي فطر لي منفسي كحدث عقد مقتك كنبر نابخا يسوس كنبس أملاخينا بخير نسلم أملاخينا بخير نتسلم أملاخي بسخا مخان حشني بكل نجر قويتها تنسيحنا كأنمي خاي قرب لهم يسوس نبيت خاي من لسالهم بحرتك بالسحب لأنا